السلام عليكم خوتي خواتاتي. جيسبر راكم ملاح. على بالي بلي طولنا عليكم شويه بالك اليوم، مي على بالكم on a des impératifs d'actualité pour les suivre. Est-ce que tout le monde m'écoute؟ خوتي خواتاتي ازو الفلاون السلام عليكم. Très bien, je vois que l'image elle est bonne à mon niveau. Est-ce que tout est bon à votre niveau خوتي خواتاتي؟ مرحبا بكم السلام عليكم ازو الفلاون بونسوار مساء الخير. Les lives d'Algérie partent, les émissions d'Algérie partent se poursuivent. Vive la liberté d'expression. نرحبوا بكم كاع y compris الدباب الالكتروني مساكن اللي كل يوم راهم معقبنا، كل يوم راهم معانا مساكن والله غير خدامين. شقيناهم بزاف بصح واش نديرو؟ هذه هي لو كومبا الكفاح والنضال. حنا هنا نناضلوا من اجل الجزائر، من اجل المنفعه العامه، من اجل تغيير حقيقي وتغيير جذري، ومن اجل صحافه مستقله. Nous sommes là pas pour donner des leçons de morale, nous ne sommes pas là pour donner faire la morale aux gens ou leur dire que nous sommes les meilleurs. On n'est ni les meilleurs, etc. On est juste différents des autres. Et on essaie de rester toujours fidèle à nous-mêmes, un journalisme engagé, indépendant dans de la meilleure des manières possibles, dans les plus grandes proportions possibles. Et voilà, on essaie de se parfaire et de se perfectionner chaque jour. Marhaba bikum khawti khwatati, salam alaikum encore une fois, azul filawen. On commence, khawti khwatati, les lives d'Algérie partent, se poursuivent. اليوم دخلنا pratiquement غدوة ان شاء الله on va fêter un anniversaire un peu triste. Là, on va fêter la première semaine du début de la campagne électorale. Peut-être que ceux et celles qui sont partisans de ces élections vont me reprocher de ne pas être objectif. Ils vont me reprocher ma partialité en me disant que Rak Jaibha, tu n'as pas à être partisan lorsqu'on est journaliste. Mais je n'ai rien contre le processus électoral. Moi, je suis contre le trucage, contre contre la fraude, contre les fausses promesses, contre le populisme. Je ne suis pas contre le processus électoral et je pense que la majorité de mes compatriotes ne sont pas contre le processus électoral. On n'y m'a pas contre, malheureusement. Je dis que demain, ce sera un triste anniversaire parce que, encore une fois, la répression, في بلادنا منذ الحد اللي فات يعني 17 novembre, depuis le dimanche dernier 17 novembre, la répression elle a pris une dimension ماشي inquiétante, ماشي dangereuse, dramatique et désastreuse. وما لازمش نسكتوا، وحنا كصحفيين ما نقدروش نسكتوا كي نشوفوا الحقره، كي نشوفوا بلي حقوق الانسان غير محترمه، كي نشوفوا بلي البوليسيه ولا لي سيرفيس سيكوريتي ولا مصالح الامن يحكموا دي جون يرفدوهم ويرموهم في الكاميوات ويخلص عليهم في الكوميساريا، ومن بعد ما يجي يبانوا ويدوهم للعداله والعداله ترميهم في الحبس. احنا كصحفيين من اخلاقيات الصحافه ومن اخلاقيات من صفات الصحفي انه ما يسكتش ضد الظلم، وهذا راهو ظلم. وحنا كيكون اون فا ابلي ان شا والظلم كرهنا منه يونا مار بركات من الظلم. واش صار اليوم خاوتي خواتاتي؟ Pour commencer l'émission, je ne peux pas يعني commencer une quelconque émission sans parler de ce état des lieux l'Algérie c'est bon, l'Algérie est en train de devenir la plus grande prison à ciel ouvert. خلاص يعني بقى غير كاع الجزائريين يديروهم مندا ديبو ويرفدوهم. يا خويا جوجي فو ميم، هاهم المعلومات جوجي فو ميم، باسكو على بالي بلي في لي سوتر ميديا ما يحكوش عليهم مساكن، مي حنا نحكوا عليهم باسكو الواجب تاعنا نحكوا عليهم. اليوم ملي بدات لا جورني تاع اليوم وهما يحبسوا في الغاشي، ملي بدات لا جورني تاع اليوم بديناها مسكيكدا اليوم الصباح اريستاسيون دو 5 مانيفيستون. هادو لي مانيفيستون خرجوا برا قال لك لا الانتخابات منع عصابات وما راش متفقين مع الانتخابات، والوقت اللي رانا فيه ما نقدروش نديروا فيه انتخابات بكل شفافيه. ها واش قالوا؟ هذا ما كان، ما كسروا ما حرقوا ما رماو ما والو، رفدوهم 5 اريستاسيون في سكيكدا. هذه الاولى. زيد في يوم في تيارت رفدوا اون ديزان دو بيرسون قبل ما نروحوا تيارت نلقاو في الشق الجزائري ونجو جايين في باتنا. الاخ سامي درنوني et plusieurs manifestants dont le nombre jusqu'à maintenant n'a pas été encore déterminé. لحد الآن في باتنا
اليوم عرفنا باللي حكموا سمير لاكتيفيست سمير درنوني plusieurs manifestants à Betna jusqu'à maintenant leur nombre n'a pas été encore déterminé ورفدوهم ودوهم ونراهم مازال ما لبناش هذا اللي حد الان زيد دوك شوفوا بعينيكم سبحان الله يعني سي يا اون فاغ داريستاسيون كي كومبليتمون انورمال نزيدو نروحوا في الجي ياسين الاخ ياسين الوارث وخوه زين الدين الوارث وزوج واحد اخرين من مانيفيستون من ليزاكتيفيست دو حراك اللي تحكموا البارح في الاربعاء في الليل في الجي مازالهم لحد الان اون غارد فيو في باب الواد في كوميساريات تاع باب الواد وواحد الاخوه من الاخوه تاع الوارث اللي هو ياسين الوارث زين الدين وياسين رفدوهم في زوج الاربعاء في الليل في لا فاموس مارش نوكتورن اللي خرجوا الناس جماعه من باب الواد جاو هابطين الاوضه ولا كروند بوست واحد فيهم صابوا بلي سي ان ادمينستراتور دون باج فيسبوك فافورابل وحراك يا خويا هل هي جريمه انك تكون عندك باج فيسبوك وانت تتكلم على الحراك وتنادي بالحراك وتساند في الحراك هل هذه جريمه هل هذه جريمه لكن شوفوا لي ريزو سوسيو اغلبيه الساحقه تاع الجزائريين راهم مع الحراك ويديروا دي سلوغون تاع الحراك ويديروا لي فيديو تاعهم في الحراك ويديروا لي سيلفي تاعهم في الحراك ويعاودوا يديروا شعارات الحراك كاين غير الذباب الالكتروني اللي راهو ضد الحراك معناتها هذو الناس اللي يكتبوا في فيسبوك كيزي باسكو سي كوا être administrateur d'une page Facebook معناتها عندك une page Facebook وعندك une communauté qui te suit si on doit arrêter toutes ces personnes là il faudrait vraiment construire une nouvelle prison et l'intituler ou la baptiser ou la dédier carrément aux détenus du حراك في الطريق هذا اللي راينا رايحين فيها هذه في الجي نكمل لكم خواتي خواتاتي بون سمحوا لي برك كلكو ديتاي كون اون تران فيريفي قلت لكم تيارت الصباح il y a eu des dizaines d'arrestations في تيارت زيد دي تيموناج لحقونا من وهران باللي ضرب بوهران بالجمعه اللي فاتت يعني البارح ضربوهم جوستومون في تيارت اون رومارك تري امبورطون باش ما ننساش تالمو يعني والله العظيم غير سي مالورو il y a eu tellement d'informations sur les arrestations, il y a tellement eu d'arrestations, tellement eu d'interpellations, tellement de violations des droits de l'homme, tellement de violations des libertés publiques, tellement de violations des droits les plus élémentaires du citoyen algérien qu'on est bombardé, on a la tête sous l'eau. Ils sont en train de prendre tout notre temps et de nous pousser à se consacrer qu'à ça. Qu'à ces arrestations, qu'à ces interpellations, qu'au problème du placement en détention t'as les détenus, t'as les activistes du Hirak, pendant que هما في les coulisses راهم يلعبوا في اللعب تاعهم راهم يخلطوا بيناتهم راهم يوجدوا فيهم لو 12 ديسمبر راهم يديروا في لي بلان تاعهم باش يديروا الرئيس الجديد تاعهم كيف في تياد والصرا خرجوا جماعه كاع اون طرونتين دو بيرسون شافوا بلي في تياد داروا اون مارش برو اليكسيون اسمع مليح يعني داروا اون مانيفيستاسيون برو اليكسيون في تياد معناتها الناس خرجوا قال لك حنا مع الانتخابات مع المؤسسه العسكريه ومع قايد صالح ولازم نفوتيو 12 ديسمبر يا خويا من حقكم هذه النظره تاعكم وانتم راكم تشوفوا باللي لازم نديروا الانتخابات من حقكم ولكن خرجوا 30 دو بيرسون اللي داروا يعني اون كونتر مانيفيستاسيون دو مانيير باسيفيك ما ضربوا معاهم ما والو سيتيرا راحوا شافوهم دو مانيير باسيفيك كيف راحوا رفدوا لا بوليس علاش لا بوليس واش داروا ما راحوش رفدوا اللي خرجوا مع الانتخابات ومع 12 ديسمبر ومع قايد صالح ومع المؤسسه العسكريه ما توشاوهمش ما رفدوهمش بار كونتر مساكن الزوره تاع التيارت اللي خرجوا مع الحراك واللي قال لك حنا رانا مع الحراك وضد الانتخابات تاع 12 ديسمبر وضد التزوير وضد انهم يخيطونا رئيس جديد بلا ما يسقسونا بلا ما نكونوا حنا يعني متفقين عليها ومتفقين معاهم هادوك رفدوهم سي اون ترونتين دو بيرسون وكي رفدوهم لحد الان مازال ما لبناش وين راهم لا بلوبار مازال ما طلقوهمش لحد الان هذه اسمها حقره هذا هو الظلم باساسه ça c'est الحقره et l'injustice par définition et à l'état pur هذا ظلم يا جماعه وراكم رايحين كاسكو فو فولي بوركوا علاش راكم حاقدين على لو بوبل on dirait سبحان الله on dirait c'est une force d'occupation face à un peuple qui est colonisé سمحوا لي على الميتافور على بالي سera choquante mais on dirait que ces gens là ils sont que les juges
que les forces de sécurité, que les décideurs politiques sont en train de traiter ce peuple, les activistes du Hirak, comme étant des personnes étrangères, qui ne sont pas des Algériens, qu'on doit les réprimer. J'ai un rapport, on dirait c'est un rapport d'une force d'occupation par rapport à notre peuple, par rapport à un peuple qui est occupé. Et encore une fois, les mots qui peuvent choquer, voilà que c'est une vérité. C'est une vérité qui est très grave. Par exemple, في Dalbeda, Khalifa Bourezk, qui a été présenté devant le juge de Dalbeda le dimanche 24 novembre, et il va être présenté. Pourquoi? Parce qu'est-ce qu'il a fait? كيف il a été relâché, يجيبوا هذا المسكين خليفه طلقوه حكموا عاودوا ردوه اكسيتيرا. واش دلكم؟ يعني العداله تبعوا على احسن des simples manifestants, des simples activistes complètement pacifiques. En plus, c'est que maintenant, le cap a été franchi. Et l'étape la plus dangereuse, c'est l'étape de la torture et de la violence. Brahim L'Alami, الخميس اللي فات في التربيونات تاع برج بوعريريج. إبراهيم العلامي اللي حكينا لكم عليه، شاب بسيط رفدوه الدي ار اس من الجي ساحة الشهداء، لقى روحو في واحد الكازينه تاع الدي ار اس في قسنطينه، ومن بعد عاودو جابوه لبرج بوعريريج، ومن بعد عاودو طلقوه بلوزيور فوا، يحكموه ويطلقوه. المره هادي كي دار بالثلاثه اللي فاتت واحد الدائره تاع الجفره، ولا ما يجيو باللي لا لوكاليتي اكزاكتومون في الولايه تاع برج بوعريريج. وسمحوا لي اصحاب برج بوعريريج وان نحيي اصحاب برج بوعريريج، وهي من اكبر الولايات في الحراك الوطني. شفنا واحد لي زيماج من 22 فيفري ورواح، واحد لي زيماج امي لحقونا من برج بوعريريج. والله فريمون نو سون فيير دو فو et c'est une wilaya pionnière. J'appellerais ça une région, une wilaya pionnière du Hirak. إبراهيم العلامي ماشي نتكلم عبد الغني بادي، l'avocat عبد الغني بادي نحييوه. C'est un avocat qui a assisté à son procès, pas à son procès, c'est même pas encore un procès. يعني à la première séance يعني il a été présenté devant le procureur de la République. جابوه وقدموه لوكيل الجمهورية. السيد عبد الغني بادي كتبها، قالها في الفيسبوك تاعو، وانا اتصلت بدي تيموان اوكولير اللي كانوا بالخميس. دي تيموان اوكولير معناتها الناس كانوا في الجلسه هذيك وشافوا بعينيهم باللي ابراهيم العلامي صح كان وجهه منفخ، يعني توميفي، باين باللي منضرب، ما كانش من با قادر يوقف على رجليه تالمو ضربوه. وهكذاك ولو جوج والقاضي او يشوف فيه باللي كان مضروب وطاحوا عليه. الو قانونيا ممنوع واخلاقيا ممنوع، وكاين قوانين في الجزائر اللي تحمي حقوق الانسان وتمنع عن وسائل الامن تضرب ولا تعذب الانسان هذايا، تعذب اي مواطن. التعذيب ما كاش، التعذيب مجرم في القانون الجزائري. لا torture elle est criminalisée dans la loi algérienne. Et nous avions malheureusement à l'époque de Bouteflika, adopté un certain nombre de lois, un certain nombre de dispositions juridiques qui luttent contre la torture ou contre la torture dans les centres de sécurité, dans les commissariats. J'ai l'impression qu'elle va revenir en force et elle risque d'être systématique. يجمع ابراهيم العلامي لافوكا تاعو بادي وكاع لي تيموان اللي كانوا تما في المحكمه تاع برج بوعريريج، هما استعرفوا قالك باللي وجهه مضروب، ما يقدرش ميم با يوقف على رجليه، يمم با يبو ميم با ستونير دوبو. وهكذاك ودخلوه موندا دو ديبو، والبروكورور دو ريبوبليك ما سقساهش ميم با شكون اللي ضربك وعلاش اللي ضربوك واش داروا لك، il n'a même pas demandé une enquête. الوغ في القانون واش يقول لك؟ انا حبسوني، انا خاطر انا نحكي لكم انا باسكو انا جست على الحبس وجست على لا كاردافيو وكيرفدوني لي جوندارم ويديك نورمال غير يرفدوك كي يدوك تبات الليله الاولى تاعك تروح تشوف ان ميدسان ليجيست، ولو ميدسان ليجيست هذا يدير رابور تاعو ونورمالمون يشوف اسكو ضربوك ما ضربوكش ما داروش ويدير رابور تاعو، ولو رابور تاعو يتبعت للعداله. لو جور tu seras présenté devant procureur de la République وكيل الجمهوريه يدوموندي الرابور ميديكال ويقول اسكو صح الانسان هذا نضرب ولا ما نضربش، ولا ضربوه لازم يعاقب الناس اللي عذبوه واللي ضربوه لانه ما عندهمش الحق. ولكن ابراهيم العلامي لقى روحو في التريبيونات تاع برج بوعريريج، محكمه برج بوعريريج بطريقه نورمال، حتى واحد نايتي شوكي. اوكان دي جوج هادو لي جوج اللي كانوا يضربوا فيكم في وهران وكانوا يجيبوكم البوليسيه ولي جاندار في لاكور سوبريم وفي عبان رمضان وفي باب الواد، جزائريين البسطاء ولي زاكتيفيست دو حراك يعني ظنوا معاكم ils ont été solidaires avec vous. بصح انتوما كي جابوا لكم واحد عذبوه وضربوه وعندنا شهادات تاع المحاميين تاعو وتاع لي تيمون اللي كانوا في المحكمه، وحنا اون دوموند اوفيسيالمون اون اوفرتور دونكيت.
ابراهيم العلامي ما علاش عذبتوه، علاش ضربوه، علاش ضربتوه؟ حنا نعرفوا بلي، وهنا نقولها لكم، انا كنت في الحبس ودرت لونكيت تاعي وعشتها، انا اللي عشتها في الحبس. كاع لي افير تاع تيروريزم، افير تاع مخدرات تاع دروغ، كاع يعذبوهم يحكموا واحد داخل في افير تاع ارهاب ولا في افير تاع مخدرات، يحكموه ويعذبوهم بطريقه يعني شرسه. باش نفهموا مليح، je peux même pas vous raconter ce qu'ils leur font parce que ça sera, il faudra que je mette dans la vidéo moins de 18 ans. يعني يروحوا حتى لي زاباري جينيتال تاعهم، يروحوا حتى لاباري جينيتال ويديروا لهم واحد الحوايج يعني فريمون ديغولاس. ولكن واش يقول لك مصالح الامن، انا كي حكموني في باب جديد، رماونا اكزاكتومون مع كمال بوعكاز وجماعه اللي كانوا معنا في الحبس، عادل الملاح، رماونا وين كان كمال بوشي تاع لافير تاع لا كوكايين. ديجا حنا الصحفيين والفنانين نلقاو روحنا كيما كمال بوشي. واش يقولوا لنا لي جوندارم؟ انه حمدوا ربي راكم يعني احترمناكم وقدرناكم اكسيتيرا. قال لك اللي يجوز لهنا اللي عنده تهمه تاع ارهاب ولا تهمه تاع مخدرات يدي الضرب ويدي ويطيح عليه واكسيتيرا ويكسروا له ويخسروا له. دونك مي هل هذا الانسان راهو متهم؟ هذا المتهم يعني نورمالمون كيكون سوز انكيت عند لي سيرفيس دو سيكوريتي، مازال ما لاباناش اسكو راهو متهم، اسكو راهو il est vraiment coupable ولا il n'est pas coupable. Et malgré ça, avant même de confirmer sa culpabilité, يضربوه ويطيحوا عليه، ils vont torturer. C'est grave, ça c'est grave. Et souvent, et moi je les ai rencontrés، وهذه شهاده لله ونقولها باسكو اليوم خلاص راحوا بعيد. Je vais tout dévoiler et je vais tout raconter sur les personnes, et dans des grandes affaires d'État, des personnes ont été torturées pour leur arracher des aveux. انا في الحبس في الحراش ما تلاقيش بواحد، ما تلاقيتش بزوج، تلاقيت مع عشرات من الناس اللي دخلوا الحبس باسكو تلموا عذبوهم. قال لك استعرفنا خلاص، انا هو اللي سرقت، انا هو اللي قتلت، خلاص ما تعذبونيش برك. Comment on peut, c'est quoi cette justice qui voit devant elle des gens qui ont été frappés, qui ont été torturés et elle ne fait rien du tout؟ هذا هو كي الجمهوريه تاع برج بوعريريج. واش من ضمير عندك؟ واش من ضمير؟ واش من وعي؟ واش من اخلاق؟ كيفاش تقدر نتايا وكيل جمهوريه تاع محكمه برج بوعريريج ترقد ولا تشوف ولادك ولا تشوف مرتك ولا تشوف يماك ولا تشوف باباك كيجيبوا لك واحد مضروب وتشو يعني مخمجهولو ما يقدرش مين با يوقف؟ واش دار ابراهيم العلامي؟ لو كان دخل في عمليه ارهابيه وعنده افكار ارهابيه وداعشيه وما لا باليش نقولوا، لو كان كسر حرق الطريق ما دار والو. الانسان سي ان اكتيفيست دو حراك. انا ما نعرفوش والله العظيم ما نعرفو، جو نو لو كوني ني دادون ني داف، ما تلاقيت به ما نسيبي ما صاحبي ما خويا. انا ندافع على دي برانسيب. لو برانسيب كان سيتويان qui a participé à une manifestation pacifique et qui n'a absolument rien fait. C'est-à-dire, شفنا les images, la vidéo elle est là, alhamdoulilah. Aujourd'hui il y a les nouvelles technologies et tout est traçable et tout est visible et on peut tout prouver et on peut tout يعني démontrer. السيد واش دار؟ السيد دار المانيفستاسيون، راحوا عند الشيف تاع الدائره تاع دائره جعفره اكزاكتومون ولا ما نسيت اسمها باش ما يغلطونيش يا جماعه، وهضروا مع الشيف الدائره وقالوا له يا اخي العزيز ماذا بك توصل لنا الرساله تاعنا للسلطات، حنا ماناش حابين نديروا الفوت، حنا ماناش حابين نديروا الفوت لا كومون تاعنا سي تو. ما هذا ما كان. هذا واش قالوا له؟ هذه دائره جعفره دائره اسمها جعفره. داروا وراحوا ليه وشاف دائره خرج لهم وهضر معاهم وتقبل ويعني الى تحاور معاهم وإلى ديسكوتي افيك يعني دو مانيير باسيفيك. وكان الرئيس دائره كان مخبي مور عشرات وعشرات من عناصر الشرطه، يعني دي ديزين pour ne pas dire des centaines. يعني c'est une image qui était choquante. Même à l'étranger cette image a commencé à poser à soulever plusieurs interrogations. كيف شاف دايره يتخبى مور لا بوليس مور عناصر الشرطه ويهضر اكسيتيرا، الوغ هو نورمالمون خليك عايش يخاف من شعبه. ياك شعبك ما جاو ضربوه، ما جابوا السلاح الابيض، ما جابوا لي فيميجان، ما جابوا البنوات، راحوا بطريقه سلميه. وكان معاهم ابراهيم العلامي وما كانش وحده ابراهيم العلامي كانوا مع عشرات مئات من الناس. على تحكم غير ابراهيم العلامي مع هذو كاع مئات تاع الناس حكمهم وضربهم. خلاص ندخلوا حنا نولوا كيما وقت الاتحاد السوفيتي ولا كوريا الشماليه ولا ديكتاتوريه تاع السيسي نقتلوا في الناس ونضربوهم. هضروا معاه بطريقه سلميه، قالوا له حنا الرساله تاعنا والرغبه تاعنا انه الانتخابات ما تنداش في المنطقه تاعنا، ماناش متفقين. هو صار بيناتهم حوار، وكان حوار يعني سياسي بث
بحث يعني un débat politique, une discussion politique pure et simple et légitime entre des citoyens. Il y a un chef de daïra. Il est où le scandale que des citoyens réclament et ont des revendications à formuler auprès de leur chef de daïra. هذا ما كان. على تحكموا تضربوا وطيح عليه. على تعذبوا. C'est scandaleux. C'est aujourd'hui. Et ceux et celles qui se taisent ou qui vont se taire, ou là qui vont passer sous silence, les actes de torture qui ont été perpétrés contre Brahim Al-Alami seront des complices. Ils seront des complices et l'histoire va les juger. اللي يسكت اليوم باسكو اليوم تسكت على واحد على جو شوفوا واش صرا شوفوا مليح واش صرا بالخميس رفضوا ابراهيم العنامي ضربوه وطاحوا عليه وعذبوه انا بور ما سي لا تورتور باسكو الانسان كي ينقص من با يوقف على رجليه ووجهه منفخ كاع وباين بلي مضروب انا بور ما سي لا تورتور هذا تعذيب. Il n'y a pas une autre définition. On prend les normes internationales ou les critères internationaux qui qualifient la torture. Si on regarde les chartes d'Amnesty International et c'est publiable sur le web que tous les citoyens peuvent les lire, c'est des actes de torture. On ne peut pas ni le nier ni le récuser. هذه الأولى. في غدوة منك في وهران بالخميس جاو جماعة داروا جاب العيد دار ميتينغ في وهران خرجوا المواطنين داروا dans un rond-point كانوا في rond-point de manière pacifique ضد هذا الميتينغ وظهروا دو مانيير يعني بكل سلميه وقال لك بلي حنا ماناش متفقين مع الانتخابات كيما صارت كاع في ولايه الوطن يحكموا عشرات منهم وواحد فيهم مسكين او خرج لا فوتو تاعو ضربوه طاحوا عليه وخرج من الكوميساريه من في الليل نيفو كاع مكسر مسكين. Je vais vous donner son nom, il a publié ses photos à l'appui. Donc on peut c'est simple avec un simple rapport de médecin légiste, on peut retrouver ça et on peut le prouver et on peut entamer une enquête. Au nom de quoi ces policiers frappent des manifestants pacifiques? Au nom de quoi ils vont leur donner des coups? Au nom de quoi ils vont leur casser le nez ou là le bras ou là le pied ou là les tuméfier le visage, etc. Au nom de quoi ils vont les torturer, tout simple. C'est simple. وهذا المواطن الشجاع اللي نحييه واللي نتضامن معاه كما راني متضامن مع ابراهيم العلامي وكما لازم نتضامنوا مع كاع لي زاكتيفيست دو حراك ومع كاع المواطنين الجزائريين المحقورين. شوف الحقره n'a pas d'idéologie. الحقره n'a pas de camp politique. الحقره n'a pas de couleur politique. C'est un principe اللي ما نقدروش نقبلوه به. وهذا لو سيتويان واسمه قاسم سعيد من وهران ويقدر العداله الجزائريه تفتح تحقيق وتعيط له وتشوف تصاوره وتقول له كيفاش ضربوك اكسيتيرا وهذا عمل غير قانوني. القانون ما يعطيش الفرصه وما يخليش عملاء الشرطه والعملاء الامن يضربوا ولا يضربوا المواطنين. هذه افاسان سورتو اذا المواطنين هذو ce ne sont pas des émeutiers, ce ne sont pas des casseurs, ce ne sont pas alhamdoulilah انا نشوفوا جزائريين ماشي لي جيلي جون ما حرقوا لي ريستورون ما كسروا ما داروا والو اما يروحوا بكل سلميه. Le mouvement de contestation populaire le plus pacifique dans le monde pour le moment, c'est le mouvement algérien. C'est le mouvement algérien. C'est le seul mouvement populaire et pacifique qui est en train pratiquement d'entamer presque une année le 22 février prochain. Pas une seule casse, pas un seul crime, pas une seule goutte de sang, pas un seul pneu brûlé, rien, pas un seul magasin caillassé ou la pillé. C'est exemplaire. Le peuple algérien mériterait un prix Nobel. Normalement, les autorités algériennes n'ont absolument aucun motif pour torturer et arrêter les gens. C'est aussi simple. Aucun motif. اليوم أنا بدينا بتيشي السمانة اللي فاتت ضربهم des ballons caoutchouc, des gaz lacrymogènes contre des manifestants pacifiques. Et des balles au caoutchouc, ils ont provoqué des blessés graves, dont 2 ou 3, des blessures vraiment graves. Je finis les images. On m'a راحوا بداو يضربوا في ابراهيم العلامي ورفضوه اكسيتيرا. ومن بعد راحوا اليوم وهران ضربوهم وحكموهم وقاسم سعيد راه a publié les photos, il a donné son témoignage. وين رانا رايحين بها؟ La situation devient dangereuse, très tendue. حنا برك السمانه الاولى تاع لا كومباني الكتورال. Maintenant بقات سمانه الاسبوع الاخير dernière semaine de la campagne électorale معناتها كاين تصعيد امني وتصعيد باش يضربوا الناس ويضربوا الشعب
وهذا غير مقبول. وعلى الجزائر والاحزاب السياسيه تحمل مسؤوليتها. الاحزاب النقابات تحمل مسؤوليتها. Moi je dis, face à tout acte de torture, face à tout acte d'atteinte aux droits de l'homme, il faut que les syndicats, les partis politiques, toute organisation de masse en Algérie doit prendre position. Moi je propose que prochainement, alors prochaine fois, dès qu'il y a un citoyen algérien qui a été arrêté de manière musclée, et s'il est torturé, frappé, et encore une fois, humilié par la violence, il faut passer à la grève générale. Il faut passer à la grève générale sans aucune discussion. C'est une ligne rouge. Que vous empêchez les gens de sortir dans la rue, on peut le comprendre. C'est dans votre rôle. Que vous voulez étouffer, casser le Hirak, c'est dans votre rôle. Mais que vous attrapez des citoyens, que vous les torturez, que vous les humiliez, et de surcroît, vous les transférez devant la justice, sans que la justice ne bouge le petit doigt et assiste à ce spectacle désolant de violence, c'est quelque chose qui était inacceptable et aucun Algérien fier et libre ne doit l'accepter. Ne doit l'accepter. Il y a le cas, je l'ai ضربه يكون إسلامي إسلاماوي شيوعي شيعي مسيحي أنا جو m'en fous. أنا ما ندخلش في هذو المفاهيم وما ندخلش في هذو النقاش. أنا سأقبل حقوق الإنسان والإنسان مهما كان الثقافة تاعو مهما كان الجنس تاعو مهما كان يعني الدين تاعو من لازم أن نحترموه وما نضربوش إتسيتيرا. هذه d'abord et en plus il en va de la stabilité du pays. Il en va de la stabilité du pays. La stabilité du pays, elle est là. Elle implique une gestion rationnelle des foules. Elle implique une gestion humaine de ce mouvement populaire. Elle implique un traitement en douceur. Elle implique de la compréhension. Elle implique du dialogue. Elle implique des concessions de part et d'autre. Et dans les services de sécurité, بداو يضربوا بداو يعذبوا ويروحوا بعيد. هذه قايد صالح. Où le gars, le haut commandement militaire, il doit assumer sa responsabilité et intervenir dans les plus brefs délais. Je dis bien intervenir dans les plus brefs délais pour empêcher les dérapages et empêcher les dérives. Parce que je le dis et je le dis encore, c'est un dérapage et c'est une dérive. Amnesty International, elle a fait un rapport jeudi dernier, où elle s'est dit préoccupée et complètement préoccupée par le climat de répression en Algérie. ودي حقيقة وهذو الناس اللي يتكلموا على التدخل الأجنبي etc. أنا راح ندير لكم في لا دوزيام بارتي دون لو دوزيام لايف اون ايميسيون سبيسيال على التدخل الأجنبي وراح نقرركم باللي التدخل الأجنبي راهو بدا كيما حكيناه البارح باعوا الغاز وبعتوا البترول تاع الجزائري تاع لي الجيريان بدون أي حوار بدون sans consulter le peuple algérien sans aucune forme de légitimité sans aucune forme de légalité وهنا وزيد vous avez يعني l'audace زيدوا تقولوا تهضروا على التدخل الاجنبي vous parlez d'intervention étrangère يعني vraiment il faut vraiment c'est كيما يقولوا il y a un proverbe français يقول لك c'est le roquefort qui se moque du camembert c'est le roquefort qui se moque du camembert معناتها انتم تمسخروا بالناس وتمسخروا بالشعب الجزائري. حنا نقول لكم حاجه انني خايف الاسبوع الجاي العنف هذا la violence هذه va s'accélérer va s'aggraver donc j'appelle à une mobilisation générale. Je dis que le prochain cas de torture il faut absolument entamer la grève générale et boycotter tous les services de l'État parce que là il en va de la dignité humaine. Il en va de la dignité humaine. جاي صالح ما يقدرش يتناقض في لي بوزيسيون تاعو. تا جاي صالح قلتها بوبليكمون نمنع منعا باتا انهم يتيريو على الناس ولا كش ما يصير الشعب الجزائري اكسيتيرا. راهم حكموا ابراهيم العلمي وعذبوه. تحمل مسؤوليتك وكاين شهادات وكاين ادله ماديه لازم تحمل مسؤوليتك. دونك دائما هنا لازم تدخل مباشر مع المؤسسه العسكريه باش تحمي الجزائريين. بداوها بابراهيم راحوا لقاسم سعيد اللي حكموه مسكين وما لبناش ما خرج نيفو مكسر كاع وهذا راه وصل لها وما رفدوش ما واش الحبس اكسيتيرا. جو نسي ميم با اسكو كان كابابل يرفدوه ويروح للحبس. زيد في سطيف الجمعه اللي فاتت في سطيف 5 من الناس رفدوهم بور لو بور دو درابو بربر. يعني مازلنا فيها في اول خطره في ولايه سطيف يحكموا بالجماعه 5 بيرسون 5 سيتويان ودخلوهم على جال درابو بربر. سيكون اكستراوردينير ونعطيكم اساميهم المساكن باش نكونوا حنا منظمين. لا سوليداريتي doit s'exprimer de façon sérieuse de façon intense de façon concrète با تمسخير. هادو المتظاهرين بدر الدين اسماعيل يطا احمد حموشن حكيم اقوى نصر
وبوبتين Zahir ont été présentés devant le procureur de la République بالجمعة رفدوهم وداروهم التهمة تاعهم شنو هي عندهم port du drapeau berbère. C'est quand même grave, c'est quand même très grave, on peut pas se taire face à cette situation. Khawti Khwatati, je vous remercie énormément d'avoir suivi cette première partie. Nous ouvrons la deuxième partie, Inch'Allah, pour parler à Tadakhul Ajnabi. On attend comme quelques exemples très concrets. Je vous donne rendez-vous donc dans un petit instant pour parler de la deuxième partie. Et je vous laisse un peu souffler parce que je voulais consacrer réellement cette partie-là au problème des droits de l'homme, au problème de la démocratie, au problème des droits publics. Donc je vous donne rendez-vous dans pas longtemps, si vous me le permettez. Et je vous laisse encore une fois revoir toute la première partie tranquillement. Il y a eu des cas de torture très concrets. Ce n'est pas de la rigolade. Encore une fois, c'est des témoignages qui sont concrets. C'est des choses qui sont sérieuses. On ne peut pas mentir, on ne peut pas les cacher. Abdelghani Badi, c'est une source qui est très fiable. Abdelghani Badi, c'est une source qui est très fiable. C'est un avocat. On peut ouvrir une enquête facilement pour aller comprendre le cas d'Ibrahim Lalami. On peut ouvrir une enquête très facilement pour le cas de قاسي سعيد بلوز سورتومون باش ما نغلطش في اسمه. سمحوا لي خويا، اسمح لنا خويا في حبيبنا في وهران خويا سعيد قاسم سعيد. Donc on peut ouvrir des enquêtes très facilement. C'est Belqasem Zermati, lui qui parle de la modernisation de la justice, et lui qui parle d'une certaine indépendance de la justice, et lui qui parle d'une nouvelle image de la justice et d'une nouvelle une nouvelle image de نعطوا زعما عداله جديده في الجزائر. عليك انت ثاني تكون راجل وتكون متوافق مع les principes تاعك وتحل une enquête على les cas de torture. C'est des cas de torture et des cas de violence, ni plus ni moins. Khawti Khwatati, on comme rendez-vous pour une deuxième reprise et je vous dis à très bientôt. À bientôt. Smhouli Khawti, à tout à l'heure.